مئے سرا مصیبتے کئے، مئے سرا آفتے کئے، یا پریشانی کئے، یا سور سانگے نہ بیگ ءَ، ما گوشی، یا اللہ، من پرچا؟ منا پرچا اللہ سبحانہ تعالی عذاب کتا؟ منا پرچا منی سور نہ بیگ ءَ؟ پرچا منا اولاد نہ بیگ ءَ؟ ما وہ نماز بھی وانگ ءَ آں، ما زکات دیگ ءَ آں، ما حج کنگ ءَ آں، ما عمرہ کتا، ما گناہ کار نہ کنگ ءَ آں۔ فلاں مردما بچا یک وقتے اللہ عبادت نہ کن، ماشاءاللہ خوش اے۔ آئی اللہ سبحانہ تعالی ہچ تکلیف نہ دا، آئی بلکہ کلگ و پشانکی نگی۔ ہمے ٹیما منی و تئی ایمان ہمے ٹیما چارگ بی اللہ سبحانہ تعالی کرا۔ اللہ سبحانہ تعالی منی تئی امتحان پرچا گرگ ءَ؟ اللہ سبحانہ تعالی وتی دوستریں مردمانی امتحان گی، وتی دوستریں بندہ ہاں امتحان توکا مان کا، مصیبت توکا مان کا اور پریشانی توکا مان کا۔ بلے اصل گپ ہمشی کہ ما نبی صلی اللہ علیہ وسلم سنتا چی دیر اے، ما نبی صلی اللہ علیہ وسلم حدیث نہ ونتگاں۔ ما نبی صلی اللہ علیہ وسلم سیرت نہ ونتا، ما بچارے انبیائانی سیرتا، چچو مصیبت و پریشانی انبیائیں آتکا، چچو مصیبت و پریشانی و آزمائش جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیتا۔ زانا اللہ سبحانہ و تعالی نبی صلی اللہ علیہ وسلم دوست نہ بیتا؟ تمامیں انبیاء پسند نہ بیتگاں؟ شتریں مخلوقات، شتریں مردم اللہ سبحانہ تعالی انبیاء بنائینتا و آیانی توکا چہ شتریں نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیتا۔ و سجنا چہ زیادہ مصیبت نبی صلی اللہ علیہ وسلم سرا۔ اور اللہ سبحانہ تعالی آ دوستریں مردم بیتا۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم کہ اللہ سبحانہ و تعالی اگا یکی استا خیر بلوٹی، من یرد اللہ به خیرا یصب منہ، کہ اللہ سبحانہ تعالی یکی استا خیر بلوٹی، آئیے بلائیہ بلوٹی، آئیے شریہ بلوٹی، چے کن اللہ سبحانہ تعالی؟ آئیے مال داں، آئیے دولت داں، آئیے عزت داں، آئیے شہرت داں، آئیے بادشاہت داں۔ فرمائنی یصب منہ، آئیے مصیبت توکا مان کن، آئیے پریشانی توکا مان کن، آئیے آزمائش توکا مان کن۔ او ای بندہ اللہ دوستری بندہ ہیں کہ آزمائش توکا مان کتے۔ اللہ سبحانہ تعالی آ بندہ ای لائق سمجھے کہ آئی را آزمائش توکا مان کتے۔